سوال چھ یہ وتہ کیا محرمس مز ہکوا ماز کھت کن ناس بعض ونان کہ گاڈ ہکو نا محرمس مز کھت کہین اس گھس معلوم آسن ماز تو گاڈ یہ ہسا حلال چیزس یہ حرام کرن اس ربن حلال کور گویا کہ شخص پنس پان چاہون کہ بہ چس خدا کہ مے ہسا رب سن حلال کردہ کور مے حرامس اور اس گھس معلوم آسن اس چیز ربن حلال کور اس ہکو نا حرام کرت کہین اور یہ چیز جوازیت اگر اس کھا چیز بند کر ماز گاڈ بند کر کیا امی جوازیت اس شریعت نش ملا اس کن چیز وچا کہ فلان طبقہ کھان کی تمن ہند رواج اس پانس اندر انا یتس کال سنس پنہ اہل سنت وال جمع عقائد نظریہ سہ گھس ختم اس حدیث مشہور نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمو من تشبہ بقوم فهو من اس یم قوم مشابہ اختیار کر سہ آس تمو مز ام نش بچنے خاطر پزی اس ماز تہ کن گاڈ تو کھت یہ جائز حرام چن بالکل تہ کی اک سوال چھ یہ وتھ کہ کیا محرمس مز ہکوا نکاح کرت کن ناس یا تھوس نکاح چھ عبادت حس عبادت ہک انسان کن تہ وقت کرت حس اور اس گھس معلوم آسن اگر اس کن ریتس کان اہمیت دیوان کان عظمت دیوان تت چھ ام اعتبار اہمیت دیوان کہ یہ اک رب ست اک قرب اک ات ریتس حس تو اس پز تت مز زیادہ عبادت کرن حس اگر محرم الحرام کان اہمیت حس گویا کہ ات مز عبادت زیادہ کرن اور نکاح چھ اک عبادت اک سو پز اس ات مز نکاح کرن حس اور اس گھس معلوم آسن اک طبقہ چھ روافظن ہن یم یت مز نکاح چھ جائز سمجھا اور بیک طرف چھ پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرما من تشبہ بقوم فهو من یس یم قوم مشابہت اختیار کر ساس تمو مز ایم موجود تمو مشابہت گسن اختیار کر کین ایم موجود چس پر لازم ضروری محرمس مز ہکو اس نکاح کرت اچن کہاں تے ممانیت